منهنجي مصطفيٰ ڪريم جي پيارن صحابن انصارن مان حضرت سعد بن عباده ان جو نالو آ، عرض ٿو ڪري، يا رسول الله، قربان وڃون توهان جي مٿان، ٻچا ٻار جند جان قربان آ، جيڪڏهن توهان جو حڪم ٿي وڃي يا رسول الله هي ته بدر جو ميدان آ، پر جيڪڏهن توهان جو حڪم ٿئي ته اسان پنهنجي گهوڙن کي سمنڊ جي اندر به لاهڻ جي لاء تيار آهيون. چئو سبحان الله. ڪنهن عاشق فرمايو نه، تمهارا حڪم هو تو ڪود جائين هم سمندر ۾. يا رسول الله، هي بدر ڇا آهي؟ هي هزار لشڪر ڪافرن جو ڇا آهي؟ توهان جو حڪم ٿئي اسان سمنڊ جي اندر به ڪري پونداسين. تمهارا حڪم هو تو ڪود جائين هم سمندر ۾، جهان ڪو محو ڪر the نعري الله اڪبر ۾. چئو سبحان الله، چئو سبحان الله. مصطفيٰ خوش ٿيا. سعد ويهه. وري حضرت مقداد ٿو اٿي، عرض ٿو ڪري، يا رسول الله، قربان وڃان توهان جي مٿان، ٻچا ٻار قربان هجن، اسان موسيٰ جي امت نه آهيون جو موسيٰ عليه السلام جڏهن پنهنجي قوم بني اسرائيل کي چيو هيو اچو جبارن جي خلاف جهاد ڪيون، ته بني اسرائيل چيو ته موسيٰ، تون ۽ تنهنجو رب وڃي جهاد ڪيو، اسان جهاد جي لاء نه هلنداسين. نه منهنجا آقا، ائين چوڻ وارا نه آهيون، اسان توهان جي مٿان ٻچا ٻار قربان ڪرڻ وارا آهيون. دلبر، تنهنجي سڄي وڙهنداسين، تنهنجي کٻي وڙهنداسين، تنهنجي اڳيان وڙهنداسين، تنهنجي پٺيان وڙهنداسين، جيسيتائين اسان جي جانن ۾ ساهه هوندو تيسيتائين تو دلبر جي مٿان قربان ٿيندا رهنداسين. سبحان الله. همين هرگز نهين هي قوم موسيٰ سي ڪوئي نسبت. اسان موسيٰ جي امت جهڙا ٿورا ئي آهيون جو توکي چئون ته تون ۽ تنهنجو رب وڃي وڙهو. نه، اسان جي جان، اسان جا ٻچا ٻار تو دلبر جي قدمن جي مٿان قربان آهن. همين هرگز نهين هي قوم موسيٰ سي ڪوئي نسبت، بحمد الله ڪي غم هي صاحب لولاڪ ڪي امت. جڏهن حضرت مقداد اهي لفظ چيا نه، منهنجي مصطفيٰ جو پاڪ چهرو خوشيء ۾ چمڪڻ لڳو.